Tamam, bir başka. Amma ba'd, fevzu billahi minşşeytanirracim. Bismillahirrahmanirrahim. Tebârakallazî biyedihil mulk ve huve alâ kulli şeyin kadîr. Sadakallâhul aliyyul azîm ve sadaka rasûluhun nebiyyul emînul kerîm. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم على سيدنا ومولانا محمد وبارك وسلم وصلي عليه الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا خاتم النبيين در کھول دے مولا رحمت دے اسارے عیب گناہ سب معاف چکر سبحان اللہ در کھول دے مولا رحمت دے اسارے عیب گناہ سب معاف چکر تے کر کرم دی بارش ہر کہیں تے سبحان اللہ اچھی آواز سبحان اللہ کر کرم دی بارش جتنی بھی اپنے علاقے بارش تھی ہے نا سی رحمت دی بارش تھی ہے سبحان اللہ بالکل رب دا شکریہ ادا کرو تے رب دا شکر پڑھو کہ اللہ کریم نے کرم کیتے آپا کو رحمت والی بارش عطا کیتی ہے بعض دفعہ بارش رحمت بھی بڑھ ویندی ہے بعض دفعہ زحمت بھی بڑھ ویندی ہے صرف میرے کریم آقا دی ذات ہے جڑی ہن وی رحمت ہے قبر دے اندر وی حضور رحمت فرمائیں میدان حشر دے اندر وی حضور رحمت سبحان اللہ باقی دیکھ نو پانی ہے تے رحمت ہے زید تھی ویندے سیلاب دی شکل جا ویندے تے والا زحمت بڑھ ویندے لیکن واحد تیرے تے میرے آقا دی ذات ہے جن دے بارے اللہ سے خود فرمائیں وما ارسلناک الا رحمت للعالمین میرا محبوب میں تو اپ سارے جہان واسطے رحمت بڑا دے سبحان اللہ حضرات گرامی عرض پہ کر نام کے شعر پڑھدا پیام کے در کھول دے مولا رحمت دے تے جڑے رحمت دے دروازے کھول کے والا رحمت ہی رحمت تھی سبحان اللہ فرمایا در کھول دے مولا رحمت دے اسارے عیب گناہ سب معاف چکر سبحان اللہ جڑے بھی اسارے گناہ ہیں جڑے بھی اسارے اندر عیب ہیں تو تا جانی جان ربی دیکھو تا سارے ہک ہک کم دا پتہ ہے سارے ہک ہک کردار دا پتہ ہے لیکن اساری بد کرداری کو نہ دیکھ اگر دیکھنا ہے تو میرے کریم محبوب دی یاری فرمایا در کھول لے مولا رحمت دے اسارے عیب گناہ سب معاف چکر تے کر کرم دی بارش ہر کہیں تے سبحان اللہ کر کرم دی بارش ہر کہیں تے اسارے سینے بغض تو صاف چکر جڑے سینے تو بغض تے کینہ نکل گیا نا حسد نکل گیا حسد کیڑی شاید نہ ہے کینہ کیڑی شاید نہ ہے بغض کیڑی شاید نہ ہے کہیں دی عزت کو دیکھتے برداشت نہ کرن اے بغض ہے اے کینہ ہے اے حسد ہے کہیں دے چنگے کپڑے کو دیکھتے برداشت نہ کرن اے کینہ تے بغض تے حسد ہے کوئی اچھی سواری تے چڑھا ودے او کو برداشت نہ کرن اے کینہ حسد تے بغض ہے اللہ جے کو عطا کیتے تو رب دا شکریہ ادا کر یا اللہ اگر ہن کو عطا کیتی تے میرے محبوب دے صدقے میں کو بھی یہ عزت عطا فرما سبحان اللہ عزت کدا ملدی ہے جدا اللہ دی بھی عزت کرے سو اللہ دے رسول دی بھی عزت کرے سو رسول اللہ دی بھی عزت کرے سو مسلمان دی بھی عزت کرے سو اور تو ساکھے سے مولی صاحب لکھ لکھل کتھے ہیں کیڑی جا تے لکھیا رے او تو قران سناوا تو را ایمان تازہ تھی وجے تیرا تے میرا کریم رب فرمائے دے کیونکہ میری تقریر بغیر کہیں تمہید تے بغیر تمثیل دے شروع تھی ویندی ہے فرمایا وللہ العزت وللرسول ہی وللمؤمنین عزت اللہ واسطے بھی ہے اور عزت رسول اللہ واسطے بھی ہے سبحان اللہ عزت کا واسطے ہے سارے بولے سو اونچا بولے سو اپا سارے رب دی عزت کریں دے سے نسے کر دے رب جو فرمائے نماز پڑھی کرو اپا نماز پڑھ دے سے رب فرمائے نے حج کیتا کرو صاحب طاقت ہو حج کرو اپا حج کریں دے سے رب العالمین نے فرمایا وآتو حق یوم حصادی فصل کٹن دے حق ریتا کرو عشر ضرور ادا کیتا کرو اپا ادا کریں دے سے اللہ کریم نے فرمایا زکات بھی ضرور ادا کیتی کرو زیادہ زکات ہی نہیں فرمایا 100 دے وچوں 2.5 روپے سے لکھ دے وچوں کتنی بڑھ سے چا بولے سو جنہ دی ریاضی ٹھیک ہوے مشی صاحب تو ماشاءاللہ تکڑے نہ سی 2.5 لاکھ دے وچوں 2.5 ہزار پیا جے رب نے لکھ دتے اگر ہوں دے نہ دے اوتے اپا 2.5 ہزار دے دوں کوئی کمی ہم سے دتا تا ہوں اے
देवन वाला वो है ते अल्लाह जी खुद फरमाते मन जल्लजी युकरिदुल्लाहु कर्दन हसना वो है जड़ा बंदा मैं रब को कर्जा देवे या अल्लाह देवन वाला तो तू ही तू तो मेहरबानी करे नी बोलो अगर ते को दे तो तू कह देसी फरमाया फयुदाइफहु लहु मैं वधा तेरे सा सुभान अल्लाह ए वधावन ब्या है जड़ा आजकल का कारोबार करन जी को सूद ना खत्म थी के ते प्रॉफिट शुरू थी के ए ब्या ना कि ने रब फरमाया मैं रब तो को वधा तेरे सा सुभान अल्लाह या अल्लाह कितना वधा तेरे सी फरमाया एक देसो 10 देसा रब हुकु देख दे रब दी अता विच कोई कमी कह नहीं बल्कि फरमाए हम तो माइल ब करम है कोई साइल ही नहीं राह दिखलाएं किसे रह रवे मंजिल ही नहीं पर मैं सता देवन वाले से कोई आवे सारे को मंगे दस एक दफा असारी बारगाह में आवे दस एक दफा तब मैं पर्दा प्याम के दर खोल दे मौला रहमत दे असारे ऐब गुना सब माफ चकर ते कर करम दी बारिश हर कहते सुभान अल्लाह जिना दा हाथ ठरदा पे पर मैं कर करम दी बारिश हर कहते असारे सीने बोझ तो साफ चकर محروم نہ کر اسا کو رحمت تو سبحان اللہ یا اللہ اپنی رحمت تو اسا کو محروم نہ کر محروم نہ کر اسا کو رحمت تو اج رحمت اپنی خاص چکر اے سچ ہے شاکر مجرم ہیں پر تیرے ہیں اسا کو معاف چکر سبحان اللہ ایسا تے تیرے نہ سی جے جے بھی ایسے کے جے بھی ایسے بلا تا تیری مخلوق ہے سے بلکہ صاحب مشکات نے قبلہ مشکات شریف دے اندر ایک حدیث پاک نکلی ہے لکھی ہے آپ بیان فرمیندن میرے کریم آقا نے ارشاد فرمایا شیطان نے نہ ایک جاڑے اللہ دی بارگاہ میں عرض کی تھی ایویں تھوڑی جی دیر صبر چ کرے سی اگر تھی سکے گا تھوڑی جی دیر صبر کا کرے سو ایویں مہربانی ہو سکے گی اگر رکھنا دا تقریر مقارن خوش کنی یار اگر ہن وی الحمدللہ سون میانی دے نال ساڈا تقریر دا بیان تھی ونے اوتھے اسا ٹائم تے پہنچنا لیکن حکم تھے ہم سہی گیری تے میں حاضر خدمت تھا عرض پہ کردم کہ صاحب مشکات نے مشکات شریف دی حدیث پاک لکھی ہے قبلہ میرے کریم آقا نے فرمایا شیطان نے اللہ سے کہا کہ یا اللہ تیری عزت دی قسم میں کو میں تیرے بندے کو گمراہ کرے سا تیرے بندے کو گمراہ کرے سا تیرے بندے کو نماز والے پاسے آون نہ دے سا اللہ سے فرمائے میرے کو اپنی عزت دی قسم میرے کو اپنے جلال دی قسم میرے کو اپنی کبریائی دی قسم میرے کو اپنے رب ہون دی قسم تو جنہ بندے کو گمراہ کرے سی تو گمراہ کریندا رہے او میں کو معافی منگدے راسن میں رب معافی دیندا رہا سبحان اللہ او میں کو معافی منگدے راسن میں رب معافی دے سرنا ول رب نے ول فرمایا شیطان اوسی کتھوں عرض کرن لگا ثم لاتینہم اے قران پاک ہے قبلہ قران پاک ہے فرمایا ثم لاتینہم من بین ایدیہم ومن خلفہم وعن ایمانہم وعن شمائلہم سجے پاسوں ہمسا کھبے پاسوں ہمسا اگبو ہمسا پچھو ہمسا تیرے بندے کو گمراہ کرے سا اللہ سے فرمایا بیمانہ انجانی دور رستے چھوڑی تھی انجانی دور رستے چھوڑی تھی مولا کہہ رہے فرمایا ایک اترا تے ایک تلوا یا اللہ کیا کرے سی فرمایا میرا بندہ ہاتھ کھڑا تا کرے سے بخش دے سا سجدہ تا کرے سے بخش سبحان اللہ ملتا ہے کیا نماز میں سجدے میں جا کے دیکھ ایک دفعہ اللہ دی بارگاہ میں سر جھکاتا سی رب العالمین تے کتنا عطا فرمائے دے بس آخری گال کرتے میں اپنی گفتگو مکینا تے اجازت طلب کرے نا میرے کریم آقا دے غلامو تیرے تے میرے کریم نبی سی ایک جہرے اللہ دے گھر دا طواف کرنے والے سی طواف تیرے تے میرے محبوب نے لٹھے ایک دیہاتی بندہ جٹ بندہ جے کو اپ ان پڑھ کھنے سے جے کو دیہاتی کھنے سے تے جتنا قدر قران حدیث تے عالم تے حافظ دا جٹے وچ نہ سی پڑھے لکھے وچ کوئی سبحان اللہ دین کیڑی شاد نہ ہے الدین کلہم آداب الدین ہے وی ادب دنا اگر دین پڑھیا لے توڑی انگلش پڑھیا لے توڑی دین پڑھیا لے لیکن ادب اون دے پلے کہنی او دین تے ہو کو علم فائدہ کہنا دے سے دین سارا ہی ادب دنا ہے تے جے ادب کیتے بابا فرید الدین گنج شکر بڑے میرے کریم آقا سی طواف کرن ودن تے حضور دے کو جٹ بندہ طواف کرن ودے دوران طواف تو سب ماشاءاللہ سمجھدار لوگ پڑھنا پندا نا لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک جٹ بندہ پڑھدا ودی یا کریم کیا پڑھدا ودی
ਸਾਰੇ ਪਰਸੋ ਜਾ ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਜੀ ਫਰਮਾਇਦਨ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਚਾਹੁੰਦਾ ਨਾ ਇਹ ਜਹਾਨ ਦੀ ਇੱਜ਼ਤ ਮਿਲੇ ਉਹ ਜਹਾਨ ਦੀ ਇੱਜ਼ਤ ਮਿਲੇ ਯਾ ਕਰੀਮ ਦਾ ਵਿਰਦ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦੇਵੇ ਯਾ ਕਰੀਮ ਦਾ ਵਿਰਦ ਪੜੇ ਅੱਲਾਹ ਨੂੰ ਇਜ਼ਤਾਂ ਅਤਾ ਕਰੇ ਸੇ ਫਰਮਾਇਆ ਯਾ ਕਰੀਮ ਦਾ ਵਿਰਦ ਕੀਤਾ ਕਰੋ ਅੱਲਾਹ ਦੋਹੀ ਜਹਾਨ ਵਿੱਚ ਇਜ਼ਤਾਂ ਦੇ ਸੇ ਅੱਛਾ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਹਜ਼ੂਰ ਸਹੀ ਦਿੱਠਾ ਨਾ ਸੁਣਿਆ ਤੇ ਜੱਟ ਜੋ ਬਜਾਏ ਲੱਭੈਕ ਦੇ ਯਾ ਕਰੀਮ ਪੜਦਾ ਵਧੇ ਨਬੀ ਸੀ ਵੀ ਖੁਸ਼ੀ ਨਾਲ ਪੜਨ ਲੱਗੇ ਯਾ ਕਰੀਮ ਆਖੋ ਚਾ ਨਾ ਯਾ ਕਰੀਮ ਪੜੇ ਹਜ਼ੂਰ ਸੇ ਯਾ ਕਰੀਮ ਪੜੇ ਹਜਰੇ ਅਸਵਦ ਤੱਕ ਪਹੁੰਚਾ ਉਹ ਯਾ ਕਰੀਮ ਪੜੇ ਹਜ਼ੂਰ ਸੇ ਯਾ ਕਰੀਮ ਪੜੇ ਰੁਕਨ ਯਮਾਨੀ ਤੇ ਤਰਫ ਪਹੁੰਚਾ ਉਹ ਪੜੇ ਯਾ ਕਰੀਮ ਹਜ਼ੂਰ ਸੇ ਯਾ ਕਰੀਮ ਪੜੇ ਇਹ ਜੱਟ ਮੋੜ ਤੇ ਮੈਂ ਪਿੱਛੇ ਤੇ ਦਿੱਤਾ ਹਜ਼ੂਰ ਦੇ ਚਿਹਰੇ ਅਨਵਰ ਦਾ ਦੀਦਾਰ ਕੀਤਾ ਆਖਣ ਲੱਗਾ ਸੋਹਣਾ ਅਗਰ ਤੇਰਾ ਇਤਨਾ ਰੋਸ਼ਨ ਚਿਹਰਾ ਨਾ ਹੁੰਦਾ ਤੇ ਉਮਦਾ ਕਦਰਾ ਹੁੰਦਾ ਤਾਂ ਮੈਂ ਆਪਣੇ ਮਹਬੂਬ ਨਬੀ ਦੀ ਬਾਰਗਾਹ ਵਿੱਚ ਤੇਰੀ ਸ਼ਿਕਾਇਤ ਕਰੇਂਦਾ ਉਹ ਇਹ ਪਤਾ ਕੋ ਨਾ ਕਿ ਮੇਰਾ ਨਬੀ ਹੀ ਹੋਏ ਦਿਹਾਤ ਤੋਂ ਜੋ ਆਇਆ ਹੁੰਦਾ ਉਹ ਕੋ ਕਿਆ ਪਤਾ ਕਿ ਨਬੀ ਸਹੀ ਕੌਣ ਹੈ ਅੱਛਾ ਮੇਰੇ ਨਬੀ ਸੀ ਮੁਸਕਰਾਉਣ ਲੱਗੇ ਸੀ ਤੇਰਾ ਤੇਰਾ ਤੇ ਮੇਰਾ ਪਾਕ ਨਬੀ ਸੀ ਖਿਲਦੇ ਅੰਨ ਸੀ ਨੂਰ ਦਾ ਲੇਟਾ ਨਿਕਲਦੇ ਹਨ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਖਿਲਣ ਲੱਗੇ ਤਬਸਮ ਫਰਮਾਉਣ ਲੱਗੇ ਨੂਰ ਦਾ ਲੇਟਾ ਨਿਕਤਾ ਮੇਰੇ ਕਰੀਮ ਆਕਾ ਨੇ ਫਰਮਾਇਆ ਐ ਦਿਹਾਤ ਤੋਂ ਆਉਣ ਵਾਲਾ ਜੱਟ ਆ ਇਹ ਤਾਂ ਦਸਾ ਤੂੰ ਜਿਹਦਾ ਕਲਮਾ ਪੜਿਓ ਕੁ ਦਿੱਠਾ ਵੀ ਆਰਦ ਕਰਨ ਲੱਗਾ ਸੋਣਾ ਦਿੱਠਾ ਤਾਂ ਕੋਨਾ ਅੰਨ ਦਿੱਠਾ ਸਦਾ ਕੀ ਦੇਖਣਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਅਗਰ ਆਪਾਂ ਦੇਖ ਨੂੰ ਅਸੀਂ ਉਸ਼ਰ ਜ਼ਰੂਰ ਜੂਗਾ ਅਗਰ ਦੇਖ ਗਿਨੂ ਹਾਂ ਇਹ ਨਿਮਤ ਕੋ ਤਾਂ ਵਲ ਜ਼ਕਾਤ ਵੀ ਜ਼ਰੂਰ ਅਦਾ ਕਰੂੰ ਹਾਂ ਫਰਮਾਇਆ ਸੋਹਣਾ ਡਿੱਠਾ ਤਾਂ ਕੋਨਮ ਫਰਮਾਇਆ ਵਾਲਾ ਬਗੈਰ ਡਿੱਠੇ ਕਲਮਾ ਪੜ ਜੇ ਅਸੀਂ ਬਗੈਰ ਡਿੱਠੇ ਕਲਮਾ ਵੀ ਪੜ ਗਈ ਤੇ ਉਹਦੇ ਹੁਸਨ ਦਾ ਤਜ਼ਕਰਾ ਸੁਣਦਾ ਰਹਿ ਗਿਆ ਉਹਦਾ ਹੁਸਨ ਇਤਨਾ ਇਤਨਾ ਹੈ ਕਿ ਵਦੁਹਾ ਦੇ ਮੁਖੜੇ ਵਾਲਾ ਹੈ ਵਲ ਲੈਲ ਦੇ ਜ਼ੁਲਫਣ ਵਾਲਾ ਹੈ ਯਾਸੀਨ ਦੇ ਸਿਹਰੇ ਵਾਲਾ ਹੈ ਤੋਹਾ ਦੇ ਤਾਜ ਵਾਲੇ ਇਹ ਇਤਨਾ ਮੇਰਾ ਨਬੀ ਸੋਹਣੇ ਇਤਨਾ ਮੇਰਾ ਨਬੀ ਸੋਹਣੇ ਅਗਰ ਇਸ਼ਾਰਾ ਚ ਕਰੇ ਦੇ ਲੱਥਾ ਹੋਇਆ ਸੇਜੀ ਵਾਪਸ ਆਵੇ ਦੇ ਅਗਰ ਇਸ਼ਾਰਾ ਚ ਕਰੇ ਚੰਨ ਕੋ ਦੋ ਟੋਟੇ ਕਰ ਦੇ ਨਾ ਰਹਦੇ ਮੇਰਾ ਨਬੀ ਸੋਹਣੇ ਸੋਹਣਾ ਮੈਂ ਬਗੈਰ ਡਿੱਠੇ ਕਲਮਾ ਪੜੀ ਖੜਾ ਮੇਰੇ ਕਰੀਮ ਆਕਾ ਨੇ ਫਰਮਾਇਆ ਵਲ ਤੇ ਕੋ ਮੁਬਾਰਕ ਹੋਵੇ ਤੇ ਕੋ ਬਿਸ਼ਾਰਤ ਹੋਵੇ ਜੇ ਨਬੀ ਦਾ ਤੂੰ ਕਲਮਾ ਪੜਦੀ ਉਹ ਮੈਂ ਨਬੀ ਤੇਰਾ ਉਹ ਮੈਂ ਨਬੀ ਆ ਜੱਟ ਬੰਦਾ ਸੀ ਵਲਾ ਡੱਠਾ ਹਜ਼ੂਰ ਦੇ ਕਦਮੇ ਵਿੱਚ ਅੱਛਾ ਕੋਈ ਵਲੀ ਆ ਵਜਨ ਸੀ ਕੋਈ ਪੀਰ ਫਕੀਰ ਆ ਵਜਨ ਆਪਾਂ ਕਦਮੇ ਬੈਠਾਂਦੇ ਸੀ ਇੱਜ਼ਤ ਤੋਂ ਇਹਤਰਾਮ ਦੀ ਖਾਤਰ ਸਜਦਾ ਨਸੇ ਕਰਦੇ ਸਜਦੇ ਦੀ ਨੀਅਤ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ ਮਕਸਦ ਉਹਦੀ ਇੱਜ਼ਤ ਕਰੀ ਜੇ ਨਬੀ ਸੀ ਉਠਾਵਾਇਆ ਫਰਮਾਇਆ ਇਵੇਂ ਕੰਮ ਨਾ ਕਰ ਜਿਹੜੇ ਅਜਮੀ ਲੋਕ ਆਪਣੇ ਬਾਦਸ਼ਾਹ ਨਾਲ ਕਰਦੇ ਅੱਲਾ ਨੇ ਮੇਕੋ ਮੁਤਕਬਰ ਤੇ ਜਾਬਿਰ ਬਣਾ ਤੇ ਨਹੀਂ ਭੇਜਾ ਅੱਲਾ ਨੇ ਮੇਕੋ ਬਸ਼ੀਰਮ ਵ ਨਜ਼ੀਰਾ ਬਣਾ ਤੇ ਭੇਜੇ ਖੁਸ਼ਖਬਰੀ ਸੁਣਾਉਣ ਵਾਲਾ ਤੇ ਡਰ ਸੁਣਾਉਣ ਵਾਲਾ ਬਣਾ ਤੇ ਭੇਜੇ ਲਿਹਾਜ਼ਾ ਉਹ ਕੰਮ ਨਾ ਕਰ ਜਿਹੜੇ ਅਜਮੀ ਲੋਕ ਆਪਣੇ ਬਾਦਸ਼ਾਹ ਨਾਲ ਕਰਦੇ ਦਿਹਾਤੀ ਬੰਦਾ ਤੇ ਜੱਟ ਬੰਦਾ ਸੀ ਡਰਨ ਲਗਾ ਤੇ ਅਰਜ਼ ਕਰਨ ਲਗਾ ਸੋਹਣਾ ਅੱਛਾ ਮੇਰੇ ਕੋਲ ਗਲਤੀ ਥੀ ਗਈ ਮਾਜ਼ਰਤ ਚਾਹੁੰਦਾ ਮਾਫੀ ਚਾਹੁੰਦਾ ਹਜ਼ੂਰ ਅੱਗੇ ਤੇ ਮੈਂ ਇਵੇਂ ਕੋ ਨਾ ਕਰੇ ਸਾਂ ਮੇਰੇ ਕਰੀਮ ਆਕਾ ਦੀ ਬਾਰਗਾਹ ਵਿੱਚ ਹਜ਼ਰਤ ਜਿਬਰਾਇਲ ਅਮੀਨ ਹਾਜ਼ਰ ਖਿਦਮਤ ਥੀ ਗਈ ਜਿਹੜਾ ਤਮਾਮ ਫਰਿਸ਼ਤੇ ਦੇ ਸਰਦਾਰ ਹੈ ਕਦਮ ਚੁੰਮੇ ਉਸ ਤੇ ਅਰਜ਼ ਕਰਨ ਲਗੇ ਸੋਹਣਾ ਇਹ ਜਿਹੜਾ ਜੱਟ ਬੰਦਾ ਨਹੀਂ ਕੋ ਆਖ ਜੋ ਅੱਲਾ ਸੇ ਫਰਮਾਇਆ ਜਾੜੇ ਕਿਆਮਤ ਦੇ ਮੈਂ ਰਬੀ ਕੋ ਨੂੰ ਹਿਸਾਬ ਦਿੱਤਾ ਇੱਕ ਇੱਕ ਸ਼ੈ ਦਾ ਹਿਸਾਬ ਗਿਰਸਾ ਮੇਰੇ ਕਰੀਮ ਆਕਾ ਨੇ ਇਸ਼ਾਰਾ ਫਰਮਾਇਆ ਜੱਟਾ ਅੱਲਾ ਸੇ ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਰਬ ਹਿਸਾਬ ਗਿਰਸਾ ਉਹ ਜੱਟ ਵੀ ਆਪਣੀ ਮਸਤੀ ਵਿੱਚ ਬੈਠਾ ਆਖਣ ਲੱਗਾ ਸੋਣਾ ਅਗਰ ਮੇਰਾ ਰਬ ਮੈਂ ਕੋ ਹਿਸਾਬ ਗਿਰਸੇ ਮੈਂ ਵੀ ਆਪਣੇ ਰਬ ਕੋ ਹਿਸਾਬ ਗਿਰਸਾ ਦੌਰਾਨ ਗੁਫ਼ਤਗੂ ਕਿਬਲਾ ਸਲਾਮ ਨਹੀਂ ਵਲਿੰਦਾ ਰਹਿੰਦਾ ਸੀ ਹਦੀਸ ਪਾਕ ਪੜ੍ਹੀਂਦੀ ਪਈ ਹੋਵੇ ਸਲਾਮ ਜਾਂ ਕੁਰਾਨ ਪਾਕ ਪੜ੍ਹੀਂਦਾ ਬੈਠਾ ਹੋਵੇ ਜਾਂ ਨਮਾਜ਼ ਕੋਈ ਪੜ੍ਹਦਾ ਪਿਆ ਹੋਵੇ ਜਾਂ ਰੋਟੀ ਕੋਈ ਖਮਦਾ ਪਿਆ ਹੋਵੇ ਸ਼ਰੀਅਤ ਦਾ ਮਸਲਾ ਲਜਿੰਦਾ ਪਿਆ ਦੌਰਾਨ ਕੋਈ ਗੁਫ਼ਤਗੂ ਕਰਨ ਨਾ ਬੈਠੇ ਸਲਾਮ ਵਲਾਵਾਣੇ ਸੁਨਤ ਜਵਾਬ ਦੇਵਾਣੇ ਫਰਜ਼ ਸੀ ਸਲਾਮ ਵਲਾਵਾਣੇ ਸੁਨਤ ਜਵਾਬ ਦੇਵਾਣੇ ਫਰਜ਼ ਇਸ ਵਾਸਤੇ ਅਗਰ ਕੋਈ ਆਪਸ ਗੱਲ ਹੀ ਕਰਨ ਦੇ ਬੈਠੇ ਉਹਨਾਂ ਕੋ ਵੀ ਸਲਾਮ ਨਾ ਕਰੋ ਕੋਈ ਵਜ਼ੂ ਕਰਨ ਦੇ ਬੈਠੇ ਉਹ ਕੋ ਵੀ ਸਲਾਮ ਨਾ ਕਰੋ ਜਿਹੜਾ ਨਮਾਜ਼ ਪੜਦਾ ਖੜੇ ਉਹ ਕੋ ਵੀ ਸਲਾਮ ਨਾ ਕਰੋ ਜੀ ਇੱਕ ਬੰਦਾ ਸੀ ਨਮਾਜ਼ ਪੜਦਾ ਤਰੇ ਬੰਦੇ ਨਮਾਜ਼ ਪੜਦੇ ਕਰਨ ਤੇ ਕੋਈ ਬੰਦਾ ਆਦ ਜੀ ਕਿਬਲਾ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਨੇ ਸਲਾਮ ਕੀਤੇ ਉਹ ਇੱਕ ਜਵਾਬ ਦਿੱਤਾ ਵਾਲੇਕੁਮ ਸਲਾਮ ਦੂਜਾ ਕਹੇ ਸਲਾਮ ਦਾ ਜਵਾਬ ਨਮਾਜ਼ ਨਹੀਂ ਦਿੰਦਾ ਤੀਜਾ ਕਹੇ ਸ਼ੁਕਰ ਹੈ ਮੈਂ ਤਾਂ ਨਾ ਮਲਾਇਆ ਕੇ ਉਹ ਤਿੰਨਾਂ ਦੀ ਨਮਾਜ਼ ਗਈ ਤਿੰਨਾਂ ਬੰਦੇ ਦੀ ਨਮਾਜ਼ ਗਈ ਮੈਂ ਜਿਹੜੀ ਹਦੀਸ ਪਾਕ ਸੁਣਾਉਣ ਚਾਹੁੰਦਾ ਵਲਾ ਸੁਣਾ ਤੇ ਆਪਣੀ ਗੁਫ਼ਤਗੂ ਮੁਕਾਵਣ ਚਾਹੁੰਦਾ ਕਿਉਂਕਿ ਇੰਤਜ਼ਾਮੀਆ ਹੀ ਇੰਤਜ਼ਾਰ ਦੇ ਅੰਦਰ ਖੜੇ ਮੇਰੇ ਕਰੀਮਾ ਕਰੇ ਫਰਮਾਇਆ ਰੱਬ ਤੇਰਾ ਹਿਸਾਬ ਗਿਰਸੇ ਉਹ ਕਹਿੰਦੇ ਰੱਬ ਜੋ ਮੈਂ ਕਰੂੰ ਮੇਰਾ ਹਿਸਾਬ ਗਿਰਸੇ ਮੈਂ ਵੀ ਰੱਬ ਕੋਲੋਂ ਹਿਸਾਬ ਗਿਰਸਾ ਫਰਮਾਇਆ ਗੱਲ ਹਾ ਕਮਲਾ ਤੂੰ ਰੱਬ ਕੋਲੋਂ ਕਿਹੜੀ ਸ਼ਾਇਦ ਹਿਸਾਬ ਗਿਰਸੀ ਰੱਬ ਤਾਂ ਕਾਦਰ ਮੁਤਲਕ ਹੈ ਮਾਲਕ ਹੈ ਮਾਲਕ ਤਾਂ ਹਿਸਾਬ ਗਿਰ ਸਕਦੇ ਤੂੰ ਤਾਂ ਬੰਦਾ ਹੀ ਹੁੰਦਾ ਤੂੰ ਕਿਹੜੀ ਸ਼ਾਇਦ ਹਿਸਾਬ ਗਿਰਸੀ ਅਰਜ਼ ਕਰਨ ਲੱਗਾ ਸੋਣਾ ਉਹ ਅਗਰ ਮੇਰੀ ਗੁਨਾਹ ਦਾ ਹਿਸਾਬ ਕੀਤਾ ਮੈਂ ਹੁੰਦੀ ਰਹਿਮਤ ਦਾ ਹਿਸਾਬ ਕੀਤਾ ਯਾ ਅੱਲਾ ਮੇਰੇ ਗੁਨਾਹ ਜ਼ਿਆਦੇ ਨੇ ਯਾ ਤੇਰੀ ਰਹਿਮਤ ਦੀ ਹੈ ਜ਼ਿਆਦੀ ਹੈ
اگر ہونے میرے بخل دا امتحان کی دا میں ہوں دے کرم دا حساب گنسا کہ یا اللہ میری بخیلی زیادی ہے یا تیری سخاوت زیادی ہے اگر ہونے میرے نافرمانے دا حساب کی دا میں ہوں دی بخشش دا حساب گنسا یا اللہ میرے نافرمانہ زیادن یا تیری بخشش زیادی ہے اللہ سے فرمایا جبرائیل امین وان میرے محبوب کو آکھ ای دیہاتی کو آکھو نجارے قیامت ایو میرا حساب گنے نہ میں ہی دا حساب اور اللہ میں اقبال کو نہ پوچھ دے سنا ہی دا ترجمہ تو کرے ہاں فرمایا میں کو نہ پوچھ دو تا میں ترجمہ ہی دا اے کرے سا تو غنی از ہر دو عالم من فقیر روز محشر عذر ہائے من پذیر ور حسابم رات و بینی نا گزیر از نگاہ مصطفیٰ پنہا بگیر بل وہ شاکر شجابادی نے وہ شعر لکھے جڑے میں پہلے پڑھم تے تھی مکے نہ پیا اودا ترجمہ والا علامہ اقبال دے شعر دا ترجمہ شاکر شجابادی لکھیا فرمایا میں تے ایو کچھ کہ در کھول لے مولا رحمت دے سبحان اللہ جس سے ہن جتھوں گال چلئی اسے اوتھے مکو فرمایا در کھول لے مولا رحمت دے اسارے عیب گناہ سب معاف چکر تے کر کرم دی بارش ہر کہتے اسارے سینے بغض تو صاف چکر محروم نہ کر اسا کو رحمت تو اج رحمت اپنی خاص چکر اے سچ ہے شاکر مجرم ہیں پر تیرے ہیں اسا کو معاف چکر اللہ دی بارگاہ وچ معافی منگن والا سے مستے ہیں کہ اپنی بھی معافی منگو تے جے مرحوم واسطے اپ آئے سے اللہ مو کو بھی معافی عطا فرماوے اللہ ہن دے درجات کو بلند فرماوے تے ماشاءاللہ بچہ بہترین تے سونی تقریر کرنا پیا تے تو توجہ دیوے نا پیا کہ اپنی اولاد کو نیک بڑھو نیک کدا بڑھ سے جنا دینی ادارے دے اندر پڑھے سو مدرسے میں پڑھے سو قران پڑھ سن جنا قران پڑھ سن جاڑے قیامت حافظ قران کو اللہ سی مقام تے شان اے عطا کرے سے دہ بندے دی سفارش کرے سے جنہاں دے اوتے جہنم لازمی تھی چکی ہے سے اللہ سی فرمائے سے انہاں دا ہاتھ پکڑے نہ ون جنت پجے نہ ون او ماں پیو خوش قسمت نہیں جنہاں دے بچے حافظ قران ہیں لہذا میں جنازے دے جاڑے وی عرض کیتی ہی اج وی ہاتھ بات تیار کرنا بیٹھا کم سے کم اپنے اپنے گھریں دے وچوں ہک ہک بچہ دین واسطے وقف کر لیو جڑے ویلے تھوڑا بچہ قرآن پاک پڑھ رہے سے جڑے ویلے آپ کو سکرات لگ سے اپنا بچہ سرانی تے بیٹھے پڑھدا بیٹھا سے یاسین والقرآن الرحمن علم القرآن تبارک الذی بیدہ الملک جڑے ویلے بچہ زمین تے بیٹھے اپنے اوتے قرآن پاک پڑھدا بیٹھا سے بلا رحمت تھی ویسے حضرت عیسیٰ علیہ السلام گزرن قبرستان کنو تے قبر والے کو عذاب تھیندا پے بلا جو واپس ہیں تے رحمت تھی یا اللہ کیا ماجرے فرمائے ماجرا کچھ کو نہیں اے بندہ جنا فوت تے آئیں دی گھر علی حاملہ ہی بال جیس بال نے پڑھے بسم اللہ الرحمن الرحیم جہی دا بچہ زمین تے بہتے میں کو رحمان تے رحیم سدے میں رب دی شان دے خلاف ہوں دے پیو کو عذاب دے میرا کریم اللہ تواری میری حاضری قبول فرماوے مرحوم دی بے حساب مغفرت فرماوے آمین و آخر دعوانا الحمدللہ رب العالمین